تمثل هذه ولد عليا سي سميك ذا سلويت تربعت المزيين القبايل 25 جوان ولا شمكات قيمبوت تصدر اول لوكازيون الواجب ولكن اليوم شمكتي تمكنت تم يوصل الناس الفاسية أفريقيا نيلا فوشوتي سنة لك يمدو كاس الحلالي نسيت يحملها وتبقى خدم مزيان القبيل ديجا moi à titre personnel c'est plus qu'un devoir voilà donc toujours difficile de trouver les mots pour exprimer donc la douleur d'un moment pareil la douleur de la disparition de l'ONAS et puis si تبقى خدم مزيان القبيل اليوم اسمي سي شو دار تبقى خدم مزيان القبيل الناس هذا كل شيء مبروك يا غالي